ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. تۈنۈگۈن بىر كۈن ئۆتۈپ كەتتى، كەچۈرۈڭلار، سىم-سىم يامغۇر ياغدى بىر كۈن، تالا-تۈزگە چىقالمىدۇق. بۈگۈن ئەمدى ما سۆزلىگەن سۆزىمىزنىڭ ئاۋازى چىقماپتۇ، بۇنىڭ ئۈچۈنمۇ كەچۈرۈڭلار. بۇ كومپيۇتېر، بۇ كامېرا دېگەنلەرگە تېخنىكام يوق، خام ئادەم مەن. مېنى كەچۈرۈڭلار ۋەتەندىشىم. بۈگۈن ھازىر سۆزلىگەن، ئۆچۈرۈۋېتىلگەن لېكسىيەلىرىمنى قايتا سۆزلەيمەن. بىرىنچى ماۋزۇ، سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر بىلەن سابىق دۆلەت ئىشلار كاتىپى شولتس دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىقتىن ئۆتتى. يادرو قوراللىرى تارقىلىپ كېتىش توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا ھۆرمەتكە سازاۋەر بولغان ئىككى نەپەر سابىق دۆلەت ئىشلار كاتىپلىرى ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 25-كۈنى دۆلەت مەجلىسىدە گۇۋاھلىقتىن ئۆتكەندە مۇنداق كۆرسەتتى. چاۋشيەن يادرو قوراللىرى ياساشنى ۋە يادرو قوراللىرىنى ئېلىپ يۈرۈش تېخنىكىسىنى، ۋاسىتىلارنى جان-جەھلى بىلەن تەرەققىي قىلدۇرۇپ، يادرو تەھدىتىنى روشەن ھالدا ئۆرلەشكە ئېلىپ كەلدى. سابىق پىرېزىدېنت نىكسون ۋە فورد دەۋرىدە ھۆكۈمەتتە ۋەزىپە ئۆتىگەن كىسسىنگېر تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى. چاۋشيەندە يادرو قوراللىرى كېڭىيىپ كېتىشنى بىر تەرەپ قىلىش مەسىلىسىدە دۇنيا تەرتىپى سىستېمىلىق مەغلۇپ بولدى. سابىق پىرېزىدېنت رېيگان دەۋرىدە دۆلەت ئىشلار كاتىپى بولغان شولتس مۇنداق ھېسابلىدى. يادرو قوراللىرىنىڭ كېڭىيىپ كېتىشى دۇنيانى ۋەيران قىلىدىغان زور مەسىلىدۇر. كىسسىنگېر ئامېرىكا دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسىنىڭ ھەربىي ئىشلار كومىتېتىدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى. چاۋشيەندە يادرو قوراللىرى پىلانىنىڭ ئۆزگىرىشى دۇنيانىڭ بىخەتەرلىكىگە بىۋاسىتە خىرىس ئېلىپ كەلدى. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى. پىڭياڭ، يەنى چاۋشيەن خەلقئارادىن تەپ تارتماي، پىسەنت قىلماي، يەنە باشقا جايلاردا زەنجىرسىمان ئىنكاس قايتۇرۇشى مۇمكىن. كىسسىنگېر مۇنداق كۆرسەتتى. ئەگەر چاۋشيەن ئامېرىكا ۋە جۇڭگونىڭ ئىككى دۆلەت ۋە پۈتۈن دۇنيا قارشى تۇرغان ئەھۋال ئاستىدا ئۆزىنىڭ ئىقتىدارىنى ساقلاپ قالىدىكەن، يا جۇڭگو قارشى تۇرمايدۇ، بۇ گەپنى قانداق ئالدى، مەن چۈشەنمىدىم. باشقا دۆلەتلەر چوقۇم بۇ خەلقئارا ئورۇننى قولغا كەلتۈرۈشنىڭ ۋە خەلقئارا تالاش-تارتىشلاردا ئۈستۈنلۈكنى ئىگىلەشنىڭ بىر خىل ئۇسۇلى ئىكەن، دەپ ھېس قىلىدۇ. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى، چاۋشيەن يېرىم ئارىلىنى يادروسىزلاشتۇرۇش بىر خىل نېگىزلىك نىشان قىلىنىشى كېرەك. بۇ سۆزگە دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. ئەگەر بۇ نىشاننى ئىشقا ئاشۇرالمىساق، ئۇنداقتا بىز يادرو قوراللىرىنىڭ باشقا دۆلەتلەرگە تارقىلىپ كېتىشىگە تەييارلىق قىلىشىمىز لازىم. سابىق دۆلەت ئىشلار كاتىپى شولتس ئۆزى ئويلىغاندەك كىشىلەرنىڭ ئاتوم قوراللىرى توغرىسىدىكى پوزىتسىيىسىنىڭ ئۆزگىرىپ كەتكەنلىكىدىن چۆچۈش ھېس قىلدى. شولتس مۇنداق كۆرسەتتى، سابىق پىرېزىدېنت رېيگان يادرو قوراللىرىنى ياساش بۇ ئەقىلسىزلىقتۇر دېگەن. بىز، يەنى شۇ ۋاقىتقى پىرېزىدېنت رېيگان ھۆكۈمىتى يادرو قوراللىرىنى ئازايتىشقا تىرىشچانلىق كۆرسەتكەن ئىدۇق. مەن ھازىر كىشىلەر يادرو قوراللىرىدىن قورقۇش تۇيغۇسىنى يوقىتىپ قويۇپتۇ دەپ ئەنسىرەيمەن. بىز ھازىر بارلىقنىڭ ئەكس تەرەپكە قاراپ تەرەققىي قىلىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. يادرو قوراللىرىغا ئىگە بولغان دۆلەتلەر كۆپەيگەنسېرى يادرو قوراللىرىنىڭ قايسى بىر يەردە پارتلاش مۇمكىنلىكى تېخىمۇ كۆپىيىدۇ. پارتلىغۇچى ماتېرىياللار كۆپەيگەنسېرى، پارتلىغۇچى ماتېرىياللارغا ئېرىشكەنلەر ئوڭايلا يادرو قوراللىرى ياسىيالايدۇ. شولتس مۇنداق كۆرسەتتى، ھەرقايسى دۆلەتلەر باھاسى ئەرزان، ئۇچقۇچىسىز ئايروپىلانلارنى ئىشلىتىپ، ئادەتتىكى ھەربىي ئايروپىلانلارنى ئەمەس، بومبا توشۇيالايدىغان ۋە باشقا قوراللارنى توشۇيالايدىغان بولدى. ئىلغار قوراللارنىڭ تېزلىك بىلەن ئومۇملىشىشى يەر شارى بىخەتەرلىكىگە خىرىس ئېلىپ كەلدى. كىسسىنگېر بۇ كۆز قاراشقا قوشۇلدى. كىسسىنگېر مۇنداق كۆرسەتتى: پەن-تېخنىكىنىڭ تەرەققىي قىلىشى بۈگۈنكى تەھدىتنى كەسكىنلەشتۈرۈۋەتتى. زور كۈچ بىلەن مەۋقەيىمىزدە تۇرمايدىكەنمىز. ئۇنداقتا پەن-تېخنىكىنىڭ زور كۈچ بىلەن تەرەققىي قىلىشى بىزنىڭ ئىستراتېگىيەلىك ۋە ئەخلاق تەسەۋۋۇرلىرىمىزدىن ھالقىپ كېتىپ، ئىستراتېگىيەلىك فورمىلارنى ئاجىزلاشتۇردى. دۆلەت مەجلىسى ئەزالىرى گۇۋاھلىق بېرىش يىغىنىدا داۋاملىق پىكىر قىلاتتى. لېكىن بۈگۈن پەيشەنبە كۈنى ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ئۇلار ئانچە كۆپ گەپ قىلمىدى. ئاتاقلىق ئىككى نەپەر دۆلەت ئىشلار كاتىپلىرىغا ۋاقىتنى كۆپرەك ئاجرىتىپ بەردى. بۇ ئىككى نەپەر دۆلەت رەھبىرى 90 ياشتىن ھالقىغان. سۆزلىرى ئۈزۈلۈپ-ئۈزۈلۈپ چىقاتتى. ئاۋازى ئاجىز ئىدى. سېناتور جاڭ لى، كەچۈرۈڭلار، سېناتور جاك لىدى. بۇ ئىككى نەپەر سابىق دۆلەت رەھبەرلىرىنىڭ سۆزلىرىگە قوشۇلىدىغانلىقىنى بىلدۈردى. كېڭەش پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى جون مېككاين دوختۇرخانىدا بولۇپ قالدى، بۇ يىغىنغا قاتنىشالمىدى. سىلەر بۇ يەردە نېمە دەيدۇ؟ چاۋشيەن يادرو قوراللىرىنى يوقىتىشنى نىشان قىلىنىشى كېرەك، دېدى كىسسىنگېر. بۇ سۆزگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.